Audio Jungle. آئیے آپ کو آگاہ کرتے ہیں ایک اہم خبر سے۔ تحصیل جتوئی ڈمرولہ شمالی بستی کھلونگ کے وڈیرے کا غریب خاندان پر تشدد۔ وراثتی زمین کا حصہ مانگنے پر علاقے کا وڈیرہ ریاض کھلونگ نے اپنے درجنوں غنڈوں سے مل کر غریب خاندان پر ظلم ڈھا دیا۔ تشدد سے ایک خاتون شدید زخمی، جسے شہر سلطان ہسپتال سے مظفر گڑھ ہسپتال منتقل کر دیا گیا۔ علاقے میں خوف و ہراس۔ پولیس سیاسی لوگوں کی وجہ سے ہمیں انصاف دینے میں بہت لیت و لال سے کام لے رہی ہے۔ متاثرہ امیر عمر، علی حمزہ، محمد رمضان کا موقف۔ مزید جانتے ہیں متاثرین کی زبانی۔ جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں ہوں سلیم شاہین اور آپ دیکھ رہے ہیں نوائے شاہین نیوز چینل۔ ناظرین، اس وقت ہم موجود ہیں تحصیل جتوئی کے علاقہ ڈمرولہ شمالی بستی کھلونگ میں۔ یہ حدود ہے تھانہ شہر سلطان کی۔ جیسا کہ آپ جانتے ہیں کہ ہمارے اس سرائیکی خطے میں آئے روز ظلم و جبر کے کئی واقعات سامنے آتے رہتے ہیں۔ ایسا ہی ایک واقعہ یہاں پیش آیا ہے۔ آئیے ہم پوچھیں گے ان لوگوں سے کہ ان کے ساتھ کیا ظلم ہوا ہے اور وہ ظلم کرنے والے لوگ کون ہیں۔ جی آئیے پوچھتے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تہاݙا ناں کیا ہے اور کیا واقعہ تہاݙے نال پیش آیا ہے؟ میرا ناں امیر عمر ہے۔ ساݙے عورتیں کوں مارے نے، کٹے نے، زخمی کیتے نے، ساکوں مارے نے۔ عبدالکریم ہے، اوندے بیٹن، عبدالرحیم ہے، اوندے بیٹن، عبدالمالک ہے، اوندے بیٹن، نازک ہے۔ انہیں بندے ساکوں شدید مارے، ساکوں گھر وی مارے نے، پتھر وی مارے نے، ساݙے عورتیں کوں زخمی کیتے نے۔ ساݙے 10 مرلے زمین دے ݙیوݨے ہن اماں دے۔ اساں انہیں کوں او آکھے، ساکوں جیڑھا نا ہوندی وجہ کول او بݨا کے ساکوں مارے نے، زخمی کیتے نے۔ اساں قانونی کارروائی والے پاسے چلے ڳئے ہیں سر۔ اتھاں اگر ونڄ کے حاجی ریاض ٻیٹھے تھیا کھلونگے، اوندا بالکل جیڑھا نا کوئی او کائنی، او ساکوں ٻہوں خوار کیتی کھڑے، ٻہوں ذلیل کیتی کھڑے۔ ساݙیاں چوریاں کرا گھدین سی، پیٹر چوا گھدے نے۔ اساں کارروائی والے پاسے ویندے ہیں، ساݙی بالکل نہیں سݨی تھیندی۔ او انہیں دی سپورٹ کریندے۔ اے بدمعاش پارٹی بݨائی کھڑے۔ ساکوں کئی واری کٹ ڳئن، مار ڳئن، اساں کارروائی کیتی ہے، ساݙی کوئی نہیں سݨی جے چاہی۔ اے علاقے وچ تقریباً چوریاں کرا گھندے۔ ساݙی چوری کروائی ہے سی۔ ایندا بھرا حضور بخش کے، او علاقے دا اتھاں اپݨے آپ کوں وݙا معزز بندہ سݙویندے۔ اوں آ کرہیں تے جیڑھا نا ساکوں کتے آکھے سی، ساݙیاں چوریاں تھن، اساں جیڑھا نا کتا تہاکوں سݙوا ݙیندوں۔ او کتا جتھاں ونڄ ٻہسی، اساں تہاݙی چوری واپس کرویسوں اتھاں، جتھاں ونڄ ٻہسی۔ اے ڳالھیں طے تھی ڳن۔ ڈاکٹر جاوید دی چوری وی تھئی اے۔ اتھاں گر وی حضور بخش کنے ٻہہ کے سارے علاقے دے معزز بندے ہن۔ اتھاں ٻہہ کے اتھاں گر وی ڳالھیں طے تھی ڳن۔ اتھاں گر وی ایہو نظام۔ میکوں نال بھیڄ ݙتا نے بھئی تساں کتے آلے دے نال نال چلݨے۔ اساں ڳئے ہیں، حاجی دین مند زندہ ہئی، اوندے بستر دے وچ جیڑھا نا کتے ونڄ کے منہ مارے۔ ساݙے اتے او ویر رکھی ودن، ساکوں اے مارݨا چاہندن۔ ساݙے نال ٻہوں تشدد تھیندا پئے، ساݙی بالکل کوئی نہیں سݨدا۔ 20، 25 گھر ہن، ساکوں ہر وقت پریشان کیتی کھڑن، ساݙے عورتیں کوں پریشان کیتی کھڑن۔ اساں کہیں پاسے ونڄ نہیں سڳدے۔ اساں اپݨے گھر ہیں۔ لڑائی جھڳڑا تھیے، ساݙا موبائل وی جیڑھا نا ہئی، 16,000 روپیہ وی ہئی۔ او نازک نے بالکل سارے اتھاں ݙیکھݨ والے ہن۔ اے نازک نے جیڑھا نا خود زبردستی آ تے جیب وچوں کڈھ گھدے۔ ٹھیک ہے، میرا موبائل وی ہے، ترے سم وی ہن۔ سر، اے اساں تہاکوں اپیل کرݨا چاہندے ہیں، مہربانی کرو۔ جی ناظرین، آپ متاثرین کی زبانی سن رہے تھے کہ اصل جو مسئلہ ہے، جو ظالم لوگ ہیں، ان کو جو غصہ ہے، وہ ہے زمین کا۔ وراثت میں ان کو زمین ملی ہے، وہ زمین نہیں دینا چاہتے۔ جب انہوں نے بار بار مطالبہ کیا تو اسی غصے میں وہ بار بار ان پر تشدد کر رہے ہیں۔ آئے روز ان پر مظالم ڈھائے جا رہے ہیں، ان کی چوریاں کروائی جا رہی ہیں۔ اچھا، اے ݙسو، اے جو این تہاکوں کٹ سٹ ڳئن، تساں تھاݨے ڳئے وے؟ جی ہاں، تھاݨے ڳئے سے، بالکل ڳئے سے۔ تھاݨے والے کیا آہدن؟ تھاݨے والے ساݙے جیڑھا نا او ایم ایل سی کٹ کے انہاں ساکوں ہسپتال روانہ کیتے۔ اڳوں سیاسی بندے ٻیٹھے ہن، ساݙے او زخم وی جیڑھے ہن او موجود ہن، اساں او تہاکوں ݙکھاوݨا چاہندے سے، ٹھیک ہے۔ انہیں ساݙے اتے جیڑھا نا پرچہ دوبارہ او اتے ساݙے اتے پرچہ کرویندے پن۔ بھئی انہاں دا پرچہ تقریباً تھی ڳئے، ساکوں ایویں سݨی تھیندی پئی ہے۔ اچھا، اے ݙسو جیڑھا تہاݙا مریض ہے، اوندی ہݨ کیا پوزیشن ہے؟ جی ہاں، اوندے بالکل حالات ٹھیک کوئی نہیں، کھاوݨ پیوݨ کوئی نہیں، ڈاکٹر نے ساݙی توجہ نہیں کیتی۔ اساں مریض کوں واپس گھن آئے، انہاں آکھیا چھٹی تھی ڳئی ہے، حالی گھن ونڄو، ول سوار آلے ݙینہہ آوائے۔ لیکن اتھاں مریض ساݙا کوئی چیز کھاوݨ پیوݨ بالکل کائنی، اوندی حالات بالکل او ہے، اوندا ذہنی توازن ٹھیک کوئی نہیں۔ اوندا اندر جیڑھا نا درد کریندا پئے، انہیں کوں جیڑھے سوٹے مارے نے، جیڑھے انہیں کوں روڑے پتھراؤ کیتے نے، اوندے پیٹ وچ بالکل او ٻہوں سارے مجبور ہے، ٻہوں مجبور حالات وچ ہے۔ ہیں ٹائم we ہسپتال انہیں کوں بھیجا ہویا ہے، اتھاں کرو پہنچے ہوئن سویر دے۔ اچھا، کیڑھی ہسپتال وچ او داخل ہن؟ شہر سلطان سرکاری ہسپتال۔ کیا ڈاکٹر توجہ ݙیندے پن؟ جی نہ، تے بالکل کوئی توجہ کائنی ݙتی۔ پہلے ٹائم ہی جتنے حالات زخمی ہئی، خون واہندا پیا ہئی، کوئی شے نہیں بالکل توجہ کیتی۔ بس انہاں خالی پٹی کر کے انہاں کول ہٹ ڳئن، کوئی توجہ نہیں نہ کیتی اوندے اتے۔ اور یاسین دی گھر والی، یاسین اوندے کپڑے پاڑ کے تے عبدالرحیم اوندا ابا، اے چلے ڳئن ہسپتال وچ، سرٹیفکیٹ کٹا کے ساݙے اتے پرچہ ݙیوݨا چاہندن۔ انہیں جیڑھے حالات کیتن، او وی ساݙے سامݨے ہن، ساݙے کول انہاں دے ثبوت وی ہے، فوٹو وی ہے۔ ٹھیک ہے، او یعنی تہاݙے آکھݨ دا مقصد ہے بھئی جیڑھی ݙوجھی پارٹی ہے، انہاں نے اپݨے لوگیں دے یعنی کہ خود زخم کر کے خود ہسپتال داخل تھی ڳئن، بالکل۔ تاکہ تہاݙے اتے یعنی کراس پرچہ کرا سڳن۔ کراس پرچہ کرا سڳن، بالکل سر، ایویں کیتے انہاں۔ ساݙے نال ٻہوں ظلم تشدد تھیندا ڳئے۔ اچھا، اے ݙسو، اے کتی عرصے توں اے تہاݙے اتے ظلم تھیندے آندن؟ سر، اے کافی عرصہ ہے، ٻہوں کافی عرصہ ہے۔ اساں تاں چھوٹے چھوٹے ہاسے، اے حالات ہن۔ ساݙے ابے نال وی ہک بندہ ہئی، اوندے نال وی اے حالات کریندے رہ ڳئن۔ سارے اہل علاقہ کوں خبر وی ہے پئی، لیکن ساݙے نال کوئی ساتھ ݙیوݨ والا کائنی۔ او زور پارٹی ہے، بدمعاش پارٹی ہے۔ حاجی ریاض ٻہوں سخت جیڑھا نا اپݨا بدمعاشی دی حالات اچ جیڑھا نا اے کم کریندے۔ انہاں نے غنڈے رکھے ہوئے ہن، انہیں کوں جیڑھا نا چھوٹی جئی ڳالھ تھیوے بھیج ݙیندن، جیڑھے بندے کوں ونڄ کے ڈھا ݙیوݨا، مار ݙیوݨا، کٹ ݙیوݨا۔ ساݙے نال یکدم اے حالات کریندے کھڑن۔ سر، مہربانی کرو، ڈی پی او صاحب کوں اساں اپیل کریندوں کہ ساݙے نال جیڑھا نا تعاون کرے اور ساݙے مریض دی جو حالات ہے او وی تہاکوں ݙکھیندے ہیں جو کیا حالات ہے۔ جی، میں ڈی پی او مظفرگڑھ سے اپیل کروں گا کہ یہ متاثرہ خاندان جس پر ظلم کے پہاڑ توڑے جا رہے ہیں، اگر انہیں انصاف نہ ملا تو روز قیامت ڈی پی او صاحب آپ ان کے جواب دہ ہوں گے۔ اچھا، تساں عمران خان کوں کیا آکھݨا چاہندے ہو؟ جی، عمران خان جیڑھا ساکوں اوں ویلے آکھیا نے سہولتاں ملسن، غریب نال تعاون تھیسی، ریاست مدینہ بݨائی کھڑن عمران خان صاحب، لیکن ساݙے نال جو ظلم تھیندا پئے، اے تشدد تھیندا پئے، اے لوگ ساݙے نال ظلم کریندے پن تے ظلم دی حد تک ساکوں گھن آئن۔ مہربانی کرے عمران صاحب، ساکوں بالکل ساݙا ساتھ ݙیوے اور ساݙے نال تعاون کرے۔ نکے نکے ٻچے نوں مئی دے، اگر اللہ نہ کرے او مر ونڄے، چھوٹے چھوٹے ٻچن، پالݨ والا تاں اللہ ہے، لیکن انہاں ظالماں نے جیڑھا ظلم کیتے، او تہاکوں ڄل کے ݙکھیندے ہیں کہ اوندے نال کیا حالات ہے۔ ہاں، ایہ تہاݙی مریض ہے؟ جی سر، ساݙی مریض اے ہے، ساکوں ہݨ ریفر کیتے نے مظفر گڑھ ہسپتال اچ۔ اے ہݨ تہاکوں کتھاں پئے بھیڄن؟ ساکوں مظفر گڑھ ہسپتال اچ بھیڄ ݙتے نے۔ انہاں دے ذہنی توازن ٹھیک کوئی نہیں، جسمانی وی ٹھیک کوئی نہیں، انہاں دا بالکل کھاوݨ پیوݨ وی کوئی نہیں۔ اے ساکوں ہݨ روانہ کر ݙتے نے۔ اے ݙیکھ گھنو بھئی، تساں اتھائیں اگر پہنچ ونڄو تے تہاکوں اتھائیں چیک کریسن۔ ایں مریضہ کوں ہنیں ماریے؟ جی، جی، جی ہاں، ایہو مریض ہنیں مارے، ہنیں لوکاں جیڑھا او کیتے۔ جی، ایندے نال بالکل حالات، تہاکوں ایندے حالات ݙکھیندوں کہ کیا حالات کیتے نے ایندے نال۔ ایندے چھوٹے چھوٹے ٻچے ہن، گھر پن تھے، انہیں دا کوئی کائنی، ݙیکھ گھنو بالکل۔ اے ہک بیٹا ہے، اے ایہو جیڑھا نا ودے تھیا گھر ایندے نال، کوئی ایندے نال کوئی نہیں۔ گھر والا ٻاہر مزدوری کریندا پئے، ایندے نال اے حالات ہے، ݙیکھ گھنو کوئی کائنی، بار بار اے ظلم کریندن، اڳے وی ہک ݙو واری مارے نے۔ تیرا ناں کیا ہے؟ علی حمزہ سئیں۔ میری والدین اے ٻہوں زخمی ہن، انہیں ظالم لوگیں انہیں کوں ماریا اور ڈاکٹر نے آکھیا کہ انہیں کوں مظفر گڑھ ہسپتال چا ونڄو، انہیں دا ذہنی توازن ٹھیک کائنی، انہیں ٻہوں ظلم کیتے ہن، اساں غریب لوگ ہیں، ساݙے نال انصاف کیتا ونڄے۔